ستوريتلر لندن نيويورك ديلي بوست منتان وراش بي خبر رونج جبور كيلنا هبو ينسا نريو كولي سيت ياب يو بريو هاجو تغني سام میرا بھائی ادھر کوئی گولی مارا ہے ادھر سے آیا بھاگے ہوئے روم میں تھا تو اس کو لے کر میں آیا جی تو کیا کہاں پہ لگی اس کو گولی انفو میں لگی ہے کتنے فائر آئے اس کو چھ شیسنگی ہڈین مکی پنجابی آرموت کی بریو بومڈے کی نون کشمیر کی لینا اکلے ہیر تھما سے یکی وی پت کی ترگت یکی بوان بلا نا شبا لائنگوٹ کی نون بلا بومڈے کی نون کشمیر کی شاسیت ہش پنشتی جن کشمیر جن کا گولگم ڈسٹرک کا بلا یلام یا آرموت کی شیاب نو کا رپورٹ کا اونگ بکی لینا کی رنگ جبور پو کی ینگ وائی جن کی ہا کا تھان یوان پو بٹ سیت یکی کی پولیت کا جمو بر کشمیر کی لپن شیشا یا کتی کا جن شا سیت کتی کی بریو کی اونگ با آرموت کی بومڈے کی نون کشمیر کی لیاب بڑ وے لو منسا ہا تے جنگ جیا او بلا سکی دلا کی جنگ کما دوں او ہمن جنگا شا سیات اپو کا کمرا او شا سیات ہا دون رو کلی نا دے نا بہار اون تے بریو ہا کا سین سجان کی وے پت کی ارنوت کی بم دے کی نون کشمیر کی نون ترے کی شا سیات یا پھا کی لینو اسری نگر بڑا پلواما لجن کھت ارنوت کی نون کشمیر کن تھوپ کی ہندو مسلم کی سکھ بٹ کی نون ترے کی بنا بار کی شا سیات یا منتاو بنائے اکتوبر ہا کشمیر کدے کا کن ہن لینو لشکر ایتے با badan kti ye kate jing syak penyap ki arngut ki breu ki pemerintah kashmir kileno ah kashmir ki peteng mat penyap ki breu warla ki spai ki lapen biang ni kilat ai jeda bat thwet penyap ki khuble shibon storyteller london network daily post